آمنہ دے لال دی گھڑی ہے یار۔ تصوف دا مقام کتنا ہے، تاں میں جیڑھی بات عرض کرنا چاہنا، آپ جلے فراغت تھی چکی ہے، تاں سرکار دی ذات پاک نے فرمایا، چاؤ انہاں دے جسماں کوں گھیلو تے کھوہ وچ سٹو۔ صحابہ کرام فرمیندے ہن، اساں ول انہاں دیاں لاشاں کوں گھیلا، گھیل تے کافراں دیاں لاشاں واصل جہنم تھی چکے ہن، مر چکے ہن، قتل تھی چکے ہن، واصل جہنم تھی چکے ہن۔ آقا دی ذات پاک نے جلے کھوہ وچ سٹوایا، ہائے ہائے، سرکار دی ذات پاک نے ٻاہروں بنارے تے کھڑے، بنے تے کھڑے، کھوہ وچ انہاں دیاں لاشاں ہن۔ نبی سئیں دی ذات پاک نے کجھ لفظ انہاں کوں آکھے۔ حضرت عمر بن خطاب سئیں فرمیندے ہن، میں سئیں دی خدمت وچ عرض کیتا، یا رسول اللہ، اے کیکوں کھڑے آہدے؟ آقا دی ذات پاک نے فرمایا، جیڑھے بحق تھی ڳئے، جیڑھے فی النار تھی ڳئے، جیڑھے قتل تھی ڳئے۔ آپ فرمایا، یا رسول اللہ، اے کافر نیں؟ آپ فرمایا، جی ہاں، کافر ہن۔ آپ نے فرمایا، بھلا اے سݨدن؟ ہائے، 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 توجہ کرائے، بھلا اے سݨدن؟ ہݨ سئیں دا جملہ سݨائے۔ آقا فرمایا، نہ سݨن ہا، میں محمد آکھاں؟ ہݨ توجہ کرو، جیڑھا اسلام دا دشمن ہے، او سݨدے؟ جیڑھا قرآن دا دشمن ہے، او سݨدے؟ جیڑھا دین دا دشمن ہے، او سݨدے؟ جیڑھا نبی دا دشمن ہے، او سݨدے؟ جیڑھا اسلام دا دشمن ہے، او سݨدے؟ جیڑھا انسانیت دا دشمن ہے، او سݨدے؟ اتھاں آقا دی ذات پاک خود ٻیٹھے آہدن، اور سݨݨ والے صحابہ ہن، سݨاوݨ والے جیڑھے ہن، او کافر ہن۔ آقا دی ذات پاک فرمایا، موئے سݨدن، پر جواب ݙیوݨ دی صلاحیت نہیں رکھدے۔ سنیو تہاکوں مبارک ہووے، جے کافر واصل جہنم تھی ونڄے، او سݨدن، ساکوں مبارک ہووے، جیڑھے محمد دے درود ٻیٹھے پڑھدے، ساݙا محمد ہوݨی سݨدا۔ چلو، سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس، آپ جلے ایں بدر دے مقام دے اتے کھڑے ہن، تاں سارا کم تھی چکا ہے۔ آقا دی ذات پاک نے فرمایا، نماز the time ہے، نماز پڑھو۔ صحابہ کرام فرمایا، اساں نبی سئیں دے پچھوں نماز پڑھدے کھڑے ہاسے، سئیں نماز پڑھدے کھڑے ہن تے کھلدے کھڑے۔ سئیں نماز پڑھدے کھڑے ہن۔ اے لفظ ٻولو۔ بس سبحان اللہ کہیں اکھویندا۔ اوویں عادت ہی کائنی تے اکھواوݨ دی عادت ہی کائنی۔ بل او کجھ استاداں دی عادت ہی ہے، پا چھوڑیے۔ بھئی منت شنت کہیں تے نہ کیتے کرو۔ قرآن دے اتے منت ہی تساں کرو۔ کہ استاد صاحب فرمایا، بھئی بالکل نہ تساں اپݨا نک اچا کر تے کھڑے کرو، جلے منبر تے کھڑے کرو۔ اساں آکھیا استاد جی بھاویں پوئیوں نہ ٻولن۔ آپ فرمایا کمال ہے، پوئیوں کیویں نہ ٻولیسن؟ ہک دفعہ تساں ٻولو، پر اپݨی ٻولی اچ جان رکھو، جے مردے دل زندہ نہ تھیون، محمد دا غلام ہی نہ آکھو۔ تے ایندے تے ہک دفعہ ول سݨو چا، آپ نے فرمایا نماز پڑھدے کھڑے ہن تے نماز دے وچ سئیں کھلدے کھڑے ہن۔ صحابہ کرام فرمیندے، ساݙے کول ول برداشت نہ تھیا، سئیں سلام پھیرا تاں سئیں دے قدماں کوں چم گھدا، یا رسول اللہ، کھلدے کیوں کھڑے ہن؟ ہائے ہائے، ہݨ توجہ کرائے، توجہ۔ آقا دی ذات پاک نے، صحابہ، یا رسول اللہ، فرمایا، میں وجہ ݙساں، کھلدا کیوں کھڑا ہوں؟ انہاں آکھیا، جی ہاں۔ آقا دی ذات پاک فرمایا، اساں ہاسے تھوڑے، اللہ سئیں ساݙی مدد واسطے بھیجے ہن فرشتے۔ فرشتیاں ساݙے کول پچھیا ہی کائنی، اساں ایݙے نماز چا پڑھی ہے، او واپسی اپݨے جہان وچ پئے ویندے ہن۔ او جلے پہنچن آسمان دے اتے، دروازہ ونڄ تے کھڑکائے نے۔ اڳوں اسمان دا دروازہ دا ہئی بند، اڳلے ٻیرے جواب ݙتے، آپ فرمایا، خیر ہے، کیویں آندے پئے وے؟ انہاں آکھیا، تہاکوں پتہ کائنی، ساݙا جہان ایہو، ساݙا ملک ایہو، ساݙا گھر ایہو۔ پچھاں کم سارے تھی ڳئے تے اساں واپس اپݨے گھر وچ آوݨا چاہندے ہیں۔ اڳوں بوہے دے اتے ٻاہوݨ والے ٻیلی نے جواب ݙتے۔ آپ نے فرمایا، اے ݙساؤ، آپے آئے وے یا محمد چھٹی ݙتی ہے؟ آپ نے فرمایا، سئیں نماز کھڑے پڑھدن۔ آپ نے فرمایا، بھاویں نماز پڑھدے کھڑے تے بھاویں نماز نیتن تے کھڑے رہون، تساں اوں وقت تک واپس نہیں آوݨا جب تک سئیں اجازت نہ ݙیون۔ آقا دی ذات پاک فرمیندے، میں مصطفیٰ تاں کھڑا کھلدا ہم، فرشتے جیڑھا کجھ آہدے کھڑے ہن، میں مصطفیٰ مصلے تے کھڑ تے سݨدا ہی کھڑا ہم تے کھلدا ہی کھڑا ہم۔ میں صدقے نہ تھی ونڄاں، صحابہ کرام توں پڑھدے نماز ہن، کریندے عبادت ہن۔ ہائے، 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 اوں عبادت وچ ول کریندے سئیں دی زیارت۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ تاں آقا کریم دی ذات پاک نماز جلے پڑھاوے نا، تاں سئیں دے پچھوں کون کھڑدے ہن؟ صحابہ کرام۔ ساݙے ہک پاکستان دے وݙے سارے ہک سوہݨے جوان ہن، جیندا ناں حافظ محمد جمال ملتانی، اے قوم دا اعوان ہے۔ اللہ اکبر، اے قوم دا امان ہے۔ تے ول انہاں پیر پکڑا ہئی قبلہ عالم خواجہ نور محمد مہاروی لجپال کریم کوں۔ قبلہ عالم سئیں دا اے مرید ہے، قوم دا اے امان۔ اے اتنا زہد و تقویٰ دا مالک ہئی، اے بندہ جیڑھے نماز پڑھاوے ہا، جیڑھا ایندے پاسوں کھٻے پاسوں کھڑے ہا، او نادرے تھی ویندا ہئی، جیڑھا سڄے پاسوں کھڑے ہا، قرآن دا حافظ بݨ۔ قوم دا ہووے امان۔ توجہ، توجہ، توجہ کرائے بیٹھا۔ قوم دا ہووے امان، تے جیڑھا ہیندے پچھوں سڄے پاسوں کھڑے، او حافظ بݨ ویندے۔ قوم دے امان دے پچھوں جیڑھا نماز پڑھے، او حافظ بݨ ویندے۔ جیڑھا خود نبی دے پچھوں کھڑے۔ توجہ کر تے، توجہ۔